سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشانا لي بيتساب كمي تخانو كل سلام نكساميري مسكن بوغاني سلامي نسخاتكم ون ببزلخم هو سلامكم بزحترف كل اللي وبعدتم من تسفايا انكو عدوما نوشانا لي بسلام مساهم نيلو معنتي فيديو نازخوون كعا كان زتري ولخم واقا ورقي لو معنت خوصي خدك أنيسو نزبل جون تشعاتا ويكعا سنة خلتا على تسلوس يزخوون زلو كعبيد فصامة نختكتاتلو بآخرة عدم نشانا لي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعا لايك شر ناقوركم نختها براتاتو عني بتحتنا يلاو لايك شر نتقور لي كابلت بينا مسكن كيا سنة عنحيت سنة مكتتال عسي زلفي سيسي تفسحلو الشكيرو عسي زلفي عوترنو مهدور خيبو المتكرو عسي زلفي سيسي تفسحلو الشكيرو عسي زلفي سناي مخيرو تبوط الغجي وحلف كيرو تبزباني كديدة تسمي سيسن الدنيا قد نخطلل تقعبيت وي معري ثمانيتنا تراخيما نينا بمجمرة نريو ياولو معنتي جون تشعاتا سنخلتا ويكعا سنخلتا يا بناي فرنجي قزازرا جون تشعاتا ويكعا بناي إثيوبيا قزازرا سنخلتا يزخون زلو على تسلس مكنياتهم كاب ساعاتنا وساعات ويكا معتنا معلتي كفنالة سلازخ إليو معلتي متقاسا قداس زخون زلو مالتيو بمجمرة نريو بعال 14 كارات يخون بايزوي ورق مقناسو قصيلي زلو ورق مغزاءكم زيت قاريكم تخينا حزيا مشات كن تتصنحلكم يا تمكروا مالتينا بعال 14 بناي إثيوبيا بهراو بانكي زواج أواقا نيحان جرام ورقي بناي أمريكا دولار بثمانين سلستن ندبي 3 سنتيم دولار كشيت كيلو بناي إثيوبيا جنزب كعا بعسرت سلستشحن حرميتن 59 قرشن كشهدو وعيللو بهراو بانكي مالتيو بمقصال نريو ناي 15 كارات يكون 15 كارات بناي إثيوبيا بهراو بانكي زواج أواقا نيحان جرام ورقي بناي أمريكا دولار بثمانين شعتن ندوي 24 سنتيم دولار كشيت كيلو بناي إثيوبيا جنزب كعا بعسرت 9 قرشنيو كشيت وعيل زلو مالتيون قتيلنا نريو بعال 16 كارات يكون 16 كارات بناي إثيوبيا بهراو بانكي زواج أواقا نيحان جرام ورقي بناي أمريكا دولار بتيسعان 5 ندوي 10 سنتيم دولار كشيت كيلو بناي إثيوبيا جنزب كعا بعسرت 15 4 قرشنيو كشيت وعيل زلو مالتيو قتيلنا نريو بعال 17 كارات يكون 17 كارات بناي إثيوبيا بهراو بانكي زواج أواقا نيحان جرام ورقي بناي أمريكا دولار بميتن حادن قرشن ندوي 15 سنتيم كشرف كيلو بناي إثيوبيا جنزب كعا بعسرت 59 قرشنيو كشيات وعيل زلو مالتيو بمقصال نريو بالطعمي تفلات إنها زلو عينة ورقي بعال 18 كارات يكون 18 كارات بناي إثيوبيا بهراو بانكي زواج أواقا نيحان جرام ورقي بناي أمريكا دولار بميتن شوعتن ندوي 18 سنتيم دولار كشيت كيلو بناي إثيوبيا جنزب كعا بعسرت 18 قرشن كشيت وعيلنيو زي بناي إثيوبيا بهراو بانكو خينو نيتها ورق طرا ገንዘብ ናምር ማዓይነ ዲዛይን ዘይተቀየረው ወርቂ ጥረ ወርቂ ማለትዩ ቀጥልና ንሪኦ በዓል 19 ካራት ይክኸውን 19 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ ኢትዮጵያ ብላክ ይቅርታ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ብናይ አሜሪካ ዶላር ب113.05 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ بناي إثيوبيا جنزب كعا ب17,000
858 ቅርሽን እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ቀጥልና ንሪኦ በዓል 20 ካራት ክኸውን በዓል 20 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ119.00 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ18,796 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀጥልና ንሪኦ ከ18 ካራት ቀፂሉ ተፈላጥነት ዘለዎ ብጣዕሚ ዝፈትዎ ሰብ ዓይነት ካራት ማለት እዩ በዓል 21 ካራት እዩ 21 ካራት እንግዲህ በኢትዮጵያ ኢሉውን በአፍሪካ ደረጃ ዘይኾነስ በዓለም ደረጃ ኢሉውን በዓረብ ሃገራት አውሮፓ ሃገራት ብጣዕሚ ዝፍቶ ዓይነት ወርቂ 21 ካራት እዩ እና ናይዚ ዋጋ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ124.94 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ19,736 ቅርሽን እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ማለት እዩ እስኪ ንስኹም ከ ክንደይ ገዚእኹም ዝገዛእኹም ተልኢኹም ካብ ብሔራዊ ባንኪ ማለት እዩ ኣብ ኮሜንት ጻሕፉለይ ኢሉውን ካብ ደገ ካብ ግለሰባት ዝገዛእኹም ተልኢኹም 21 ካራት ክንደይ ትገዝእዎ ኣለኹም ያው ከምቲ ዝፍለጥ ብደገ ተኾይኑ 21 ካራት ይኹን ካልኦት ካራት ማለት እዩ ኣብ ግለሰብ ይውስኽ እዩ ሓደ ወርቂ ዲዛይን ገይሮም ንኽሰርሕዎና ናይባት ወይ ከዓ ንመንግስቲ ዝግበርዎ ግብሪ ኢሉውን ናይ ሰራሕተኛ ናይ ሓደ ነገራት ወሲኾም ይሸጥዎ እዮም እዚ ግን ምንም ዓይነት ዘይተቐየረ ዓይነት ወርቂ ማለት እዩ እዚ ብብሔራዊ ባንኪ ዝሽየጥ ዘሎ ማለት እዩ እና ልዩነቱ እዚ እዩ ቀፂልና ንሪኦ በዓል 22 ካራት ክኸውን 22 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ130.91 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ20,600 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ማለት እዩ ቀጥልና ንሪኦም በዓል 23 ካራት ክኸውን 23 ካራት እንግዲህ ከምቲ ዝፍለጥ ንመጋየፂ ዘይኾነስ ንኢንቨስትመንት ዝጠቅም ዓይነት ወርቂ እዩ ምክንያቱም 23 እና 24 ካራት ብምሉእ ወርቂ ብቻ ስለዝሰርሑ እዚ ማለት ለስላሳታት እዮም ብቐሊሉ ክስበሩን ክብሕጨሩን ክበላሸውን ዝኽእሉ ስለዝኾኑ ንመጋየፂ ኣይምከሩን ማለት እዩ 23 ካራት ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብ136.85 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ21,685 ቅርሽን እዩ ክሸጦ ውዒሉ ዘሎ ብሔራዊ ባንኪ ማለት እዩ ቀፂልና ንሪኦ በዓል 24 ካራት ወይ ከዓ በዓል 1 ውቅዒት ዝበሃል ወርቂ እዩ ናይዚ ዋጋ ብናይ ኢትዮጵያ ብሔራዊ ባንኪ ዝወፀ ዋጋ ናይ 1 ግራም ወርቂ ብናይ አሜሪካ ዶላር ብ142.81 ሳንቲም ዶላር ክሽየጥ ከሎ ብናይ ኢትዮጵያ ገንዘብ ከዓ ብ22,540 እዩ ክሽየጥ ውዒሉ ዘሎ ብፍላይ 24 ካራት ብጣዕሚ ቅናሽ አሪእና እንሄው ማለት እዩ ናይ ሎማዓንቲ ዋጋ ወርቂ ከምዚ መስል ነይሩ ንስኹም ከ ነዝብል ደሞ ሓሳብ ርእይተኹም ኣብ ኮሜንት ጻሕፉለይ እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ያው ከምቲ ልምድ ደሞ ላይክ ሸር ሰብስክራይብ ናገርኩም ኣበረታትዑኒ أقول كنكم نتبرتات عني بزي قد أنا كمسكنكم يفتو كرات حواتي بتعمي يتفتوكم من زحوركم من ياو كواي بتعلموا فهد آري يفتيخو مالتيو تستنى يدك عبيتو باي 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 عسي زلفي سي سي يفسح الله الشكيرو عسي زلفي عوترنو مهدور خيبو المتكلو عسي زلفي سي سي يفسح الله الشكيرو عسي زلفي سناي مخيرو تبوط غجي وحلف كيرو تبزباني كديدة تسمعي سيسن الدنيا قد نخطلل بتلل اللي وسيلة نظره وكيل تغير لا لا لا